ਸਾਬਿਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੇ ਫਰਜ਼ੰਦ ਬਾਰਲ ਮਸਾਹਿਬ ਜਨਾਬ ਸੈਯਦ ਅਦਨਾਨ ਸਾਬਿਰ ਆਹ ਬੇਹਲ ਖਿਤਾਬ ਫਰਮਾ ਰਹੇ ਹਨ। ਕੱਲ ਬਾਮਕਾਮ ਚੱਕ ਨੰਬਰ 38 ਸਲਾਨਾ ਮਜਲਿਸ ਆਜ਼ਾ ਜ਼ੇਰ ਇੰਤਜ਼ਾਮ ਸੈਯਦ ਅਲੀ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਕਲੰਦਰ ਕਿਬਰੀਆ ਵਾਲੇ ਉਹਨਾਂ ਦੇ ਜ਼ੇਰ ਇੰਤਜ਼ਾਮ ਸਲਾਨਾ ਮਜਲਿਸ ਆਜ਼ਾ ਮੁਨਕਦ ਹੋ ਰਹੀ ਹੈ, ਜਿਸ ਦੇ ਅੰਦਰ ਮੁਲਕ ਭਰ ਦੇ ਨਾਮਵਰ ਜ਼ਾਕਰੀਨ ਉਲਮਾ ਇਕਰਾਮ ਖਿਤਾਬ ਕਰ ਸਨ, ਸ਼ਿਰਕਤ ਫਰਮਾ ਕੇ ਸਵਾਬ ਦਰਨ ਹਾਸਿਲ ਕਰਿਆ। 15 ਦਸੰਬਰ ਬਾਮਕਾਮ ਇਮਾਮ ਬਰਗਾ ਕਾਜ਼ੀ ਸਫਦਰ ਹੁਸੈਨ ਮਰਹੂਮ ਖਾਨੇਵਾਲ ਮਜਲਿਸ ਆਜ਼ਾ ਮੁਨਕਦ ਹੋ ਰਹੀ ਹੈ, ਜਿਸ ਦੇ ਅੰਦਰ ਜਨਾਬ ਕਾਜ਼ੀ ਵਸੀਮ ਅੱਬਾਸ ਆਪ ਮੁਲਤਾਨ, ਜ਼ਾਕਰ ਆਲ ਮੁਹੰਮਦ ਸਰਦਾਰ, ਸਾਦਿਕ ਹੁਸੈਨ ਬਲੋਚ ਆਪ ਬਖਰ, ਮੁਸਵਰ ਗਮ ਕਾਜ਼ੀ ਅਫਜ਼ਾਲ ਸਫਦਰ ਆਪ ਖਾਨੇਵਾਲ, ਜ਼ਾਕਰ ਅਲ ਬੈਦ ਗਜ਼ਨਫਰ ਅੱਬਾਸ ਲਸ਼ਕਰਾਨੀ ਆਪ ਬਖਰ, ਜਨਾਬ ਕਾਜ਼ੀ ਅਹਿਮਰ ਅੱਬਾਸ ਆਪ ਖਾਨੇਵਾਲ, ਕਾਜ਼ੀ ਐਸਨ ਜਮਸ਼ੇਦ, ਇਹਨਾਂ ਤੋਂ ਇਲਾਵਾ ਹੋਰ ਬਹੁਤ ਸਾਰੇ ਜ਼ਾਕਰੀਨ ਉਲਮਾ ਇਕਰਾਮ ਖਿਤਾਬ ਕਰ ਸਨ, ਸ਼ਿਰਕਤ ਫਰਮਾ ਕੇ ਸਵਾਬ ਦਰਨ ਹਾਸਿਲ ਕਰਿਆ। ਤੋ ਜ਼ੀਨਤ ਮਿੰਬਰਨ ਸਫੀ ਰਿਆਜ਼ਾ ਬਾਰੁਲ ਮਸਾਹਿਬ ਸੈਦ ਜ਼ਾਕਰੀਨ ਜਨਾਬ ਸੈਯਦ ਅਦਨਾਨ ਸਾਬਿਰ ਆਪ ਬੇਹਲ, ਇਹਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਸਫੀ ਰਿਆਜ਼ਾ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਮੁਸੱਦਦ ਸੈਦ ਜ਼ਾਕਰੀਨ ਜਨਾਬ ਸੈਯਦ ਜ਼ੁਰੀਅਤ ਇਮਰਾਨ ਸ਼ਰਾਜ਼ੀ, ਉਹ ਤਸ਼ਰੀਫ ਲੈਣ, ਉਹ ਖਿਤਾਬ ਫਰਮਾਏ ਸਨ। ਬਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲ ਮੁਹੰਮਦ ਬਲੰਤਰ ਸਲਾਵਾਤ। رحم اللہ من کرل سورہ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا صراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم بآواز بلند تر صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری باواز بلند تر صلوات اجازت ہے میں عقیدے دی نماز شروع کروں، اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم تیرو پاکی جا ہوئے تو میں فقیر سید جناب دے سامنے تطہیر والے گھرانے دا ذکر کروں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم يا علي تو میرا امام مومن تے منافق دی پہچان۔ الحمد للہ رب العالمین واللہ کعبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار۔ الصلوات والسلام على من كان نبيا وارض مبين الماء والدين الصلوات کافی تو زیادہ باب تشریف فرماؤ، صلوات صلوات اللہ تک پہنچے ایسی طرح۔ سید سکلائن الشمس المشرقائن والمغربائن جد الحسن والحسین ابل کاسم محمد صلوات
الحسن والحسین دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری الصلوۃ والسلام سیدت جلیلت مخدومت محرومت انمیرا سیاویہ سیدت نساء العالمین لوگ زمین خرید کریں دے مہیلے سے آن دے وہ ہے جن دا دل ہوئے مکان تے یہ بہت پرانا لکھا ہویا بند میرے بزرگا مسلے تے بہ کے خون دی قلم نہ لکھے کہ سہنے دلی سرائیت کر گیا میں فقیر سے یہ دعوے نال پیا دا قبر اچ علی کو مکان پہلے دے سے زیارت پچھے کرے سے لوگ زمین خرید کریں دے اٹے کھٹیاں کھاون کیتے حسین زمین خرید کیتی یارو پتار کھاون مڈا اللہ ان آوازاں تے رحمت نازل فرما اے ہاتھ چلا شبیر دی ذری نال مستی من جی میں نو کرا میں نو کرا میں نو کرا جی میں نو کرا لوگ زمین خرید کریں دے اٹھے کھٹیاں کھاون کیتے حسین زمین خرید کیتی یارو پتار کھاون سارے رو پیو جڑے جوان تل کے دے ماتمی بیٹھے اگر اجازت دیو اگلیاں دو سطروں طرز وی سناواں جی میں پڑھ گئے رو کے فرمیندے ہیں سارا ترکا گھر دا دتیو سے اتے دین بچاون کیتے قید زینب تے راضی تھی گے بازار رلاون کہرے پاسے دیکھاں سارا دا سانجا نقصان میں نو کروں مولا توری ہے قبول فرم میں نو کروں جوانی ہے مانا سوائے غم شبیر دے دنیا دے کہیں غم چھائے نہ کریں بہو مہانگا ملا حسین کو اکبر ہائیں تریوں والے آسی جنہ تلے مخدومہ سین دا رومال آسی پڑھنا میں رج کے مسائب پنے ہوئے جملن یہ وصول کریں تا تھوڑے بندہ ہے کیتی ہے مہنگا ملا آئی نا ماں تے نانے دے ٹر ونجن دے بعد حسین سارا سارا ڈی روے ہا ساری رات روے ہا گلیاں چ روے ہا بازاراں چ روے ہا اتنا رویا بابے ہونا فرمیندے رہندے ہیں حسین دی اکھی دا پانی پرندے پیوے نا تورے تو بچے آزادار ہیں تورے کول آزاداری دا مستقبل محفوظ ہے ایک دیہڑے نانے دے روزے تے آ کے رونا شروع کیتا
روزے چوادی حسین اتنے نر ننکر تو رونے اللہ دا عرش حل ویندے میں جملے تے دیکھنے کیرا مکان دی نیت آیا بیٹھے تے کیرا امتحان گننے بیٹھے اچھا نن میڈا روان میرے خالق کوئی پسند نہیں قبر حل گئی آواز جی سچ پوچھ دیں تو تیری ماں جنت چی بے آرام تھی ویندی صدقے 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 ہے نا نا تو چاہنا ہے جی جوانی مانے میں نوکر ہوں تو چاہنا ہے لفظ نال سفر کرے تو چاہنا ہے جو میں حسین نہ رواں وات میرے نال ایک وعدہ چکر جڑے لفظاں دے خریدار بیٹھے ہو اپنے خالق تو اپنی شکل والا پتر گھنا دے ماں دی شکل والی دھی گھنا دے صدقے صدقے میں وعدہ پیا کرنا میں حسین وت بولو نہ روسا یہ نازک دور ہے ہر بندے دا اپنا کی دے اپنی سوچ تے ہر بندہ اپنے خیال تے ترا ودے سیداں تیرا مہمان انصاف تیرے تے دعا منگن والا نبیاں دا سلطان ہوے تے منگواون والا زمانے دا امام ہوے تے جے قبول کرنی ہے رب رحمان ہوے نقوی صاحب دعا قبول تھئی ہے نا یقیناً تھئی ہے سارا دا ایمان ہے جڑے پچھلے بیٹھے ہو ہاں جی یقیناً دا یاراں شابان دی درمیانی شب اللہ نے حسین کو پتر عطا کیتا جڑا ہم شکل پیغمبر یعنی نانے وانگی انہ جملہ تے جڑے صاحب معرفت بیٹھے ہو جڑے سادات دی لجپالی سن کے رون جان دے این پتر دی آمد تے حسین اتنا خوش ہے اگر کوئی فقیر گئے حسین امیر بنا کے بھیجے صدقے کوئی غلام گئے حسین غلامی تو آزاد کیتے فرید کوٹا لیو یا جس جد آزاد آر ٹو رہے ہو خوشیاں دی حد نہ مک گئی سارے توڑے جیاں اگر کوئی گناہ گار گئے حسین جنت دی رسید لکھ کے چلی تھی ایک کناتاں لگی ہوئے نا کناتاں ساری تواری غیرت ایک کنات دے پیچھے کیا ہے غیرت ساری تواری ماں بہن تے دھی جرے بہنی دویر بیٹھے ہو بھرا اچانک وس پویں ڈھیر خوشی کہ کتی دیئے بہن کو نا ہر چہرے تے جی میں نوکراں میں فقیر سید دی نگاہ ہے ہاں تریوں والے آسی جنا تلے مخدومہ سین دا رومال آسی ہاں ہلی تہ پیاری نہ کریں چوٹ لگی سید سمجھ کے معاف چ کریں تے غریب حسین دیاں ہیں بارہ بہنا نہیں نہیں میں ہتھاں دی زیارت کرے سا ہتھ کتنے جڑے شبیر خال کی ماتم کی تے کتن چھی او ہن جڑی غریب دے نال کربلا آئیاں ہیں کروا نہ سوال خانے والا لیو ترے دا تے ذکر کریں دے ہو تے ترے کن گئیاں یری قسم تے تیرا دل مطمئن تھی وے میں سید چاون کو تیار ہاں ترے بہنا غریب دیاں غریب دے کس ونجن دے بعد ہے حسین کریں دیاں مار گئیاں ہیں جڑیاں بچ گئیاں ہیں بغیر چادر دے کہیں ویلے کہیں بازار صدقے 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 بسم اللہ میرا ویر آوے سی ذریعت ویرا کو سڑ گنو آوے سی میرا بھرا ہے وڈا بھرا ہے تو میرے پیو دی جائے بس انہوں نے انتظار ہی تورے ذہنی بیدار ہو گئے یار ہاں کٹھیاں تھی کہ ارے دیکھیں بابا ہک کو لائیں ہک کو ہوں کروانا سوال سیدیں تے خاندانی ذاکریں سکو ڈس کیری کو لائیں جری اد دی بھائی والا میرا برائی پہنچ بنجے تے اپنے بزرگ دا قیمتی جملے تھوڑی جھولیاں چ پاواں او بسم اللہ کرن او بسم اللہ او اتنی بس لوگ ٹر وین تے لفظ چھوڑ وین درجات بلاندن میرے بابا مرحوم دے او فرمیندر آندے ہیں اللہ پوری کائنات دی کہ نبی کو اتنی جرات اللہ بھرا ہی نہیں دیتا جتنے بلند حوصلے علی حسین کو بہن عطا
صدقے معاوضہ امام شریکت الحسین، اے میری خوش نصیبی ہے جو میرا برا آئی آگی ہے، یعنی عادت دی بل جوانی امان ہے، مولا تدہ ہے قبول فرمائے جی میں نوکر ہوں، کہے نبی کون اتنی جرات اللہ برا نس دیتا جتنے بلند حوصلے علی حسین کو، بہن سڈے دیاں سے ساڈا بھرا سارے سارے نہیں رووے، ہاں اج ساڈے دے منگدیاں کچھ نے دیکھنا چاہندی ہیں جو کتنا خوش ودا ہے، میری سین دائی کو حکم دیتا میں لفظ ہی چھوڑیندا پیاں، دائی اطلاع دیتی دو کرسیاں لائیاں، ہن کروا نہ سوال سیدہ ایسا کو دس، بارہ بہنا ہنس ہک آپ ہی، کرسیاں ڈو کیوں لائیاں، این بھرے مجمچ ہک ازادار دا خلوص نال ٹھڈا سا نکلا ثواب قبر تک پہنچی، بابے ہونا فرمائند راندے ہیں مات نانے دے ٹر ونجن دے بعد حسین دے برابر اگر کوئی کرسی تے بہ سکدا یا حسن امیر یاد دی بھائی والا حسین صدقے، ساریاں بہنا آئیں اس تو زیادہ اختصار میں کر ہی نہ سکتا، اویں نہ اکبر دی آمد دی مبارک دے میں نہ ہر آن ونجن والی بہن کول غریب ایک گل پوچھتا ہر دم آؤ تس آئی آؤ میری بہن نہیں آئی، جن ساریاں مل کے تر پئی دئی تلا دیتی تک کچھ انتظار ہی آ گئی، حسین کرسی چھوڑی این بہن دہی میں اٹھی کے استقبال کرنا جی میں اندر نانا اندی ماں پاک دا، پہلے بہن کو کرسی تے بلائس وقت آپ بیٹھے فرمیندن تدہ حق بندا آئی سارا تو پہلے آمیں ہا تائیں آج میں کو انتظار کرائے میری اکھان تدہ راہ دے دے تھک پئی ہیں، میں بندہ دیکھ سن کے رہے جرا دے غریب دی مجلے سے جوانا زبان ہی رکھنا تے ہائی نہیں نکل دی مونج، بی بی ادھی انر ہوا انتظار کرایا نمی کھڑ کے انتظار کی تم حسین ادھے ہوں دی کیری وجہ بی بی ادھی ادھو وجہ ہاتن پہلی وجہ ہے تیرے کو لئی مبارکی دے وانا لاندہ راش حسین تو جان دے میں راش دی ہے لکوئے میں بس ختم بس مل گئے میں کو میرے ختم دوجی وجہ ہے میں برابر باواں کرسی تے تو میرو دیکھیاں میں تیرو دیکھا میں تو کوئی بہن ٹر دے لے ٹھڈا سا بھر کے آکھے ایڈا خوش بیٹھے سارو ڈٹھے ہی نہیں سی، اکبر دی آمد دی مبارک ہوئی حسین ادے ہی میں مبارک نہیں کچھ مانگ، پہلے بندے تو گھن کے آخری ادا دار تک کچھ مانگ، جن چوتھی دفعہ حسین آکے کچھ مانگ برا دیا کی چک پا کے دی تو امام ہے میرو دیکھ سنجان میں کمیں عالمہ غیر مولمہ تو میری آکی چک پا کے انصاف نال دس میڈا تے منگن کوئی جوڑ ہے، جری حسین جے بھرا کول کچھ نہیں منگ سکدی یاری دی رات بھرا دے قاتل تو چادر کیویں منگ، حسین دے میں امام ہو کے حکم پی دینا بی بی ادھی جے امامت دے محبت نال منگویندے منگدی ہاں اویں منگساں جی میں خالق خلیل تو قربانی منگی ہے، اگر ذریت بھرا واسی چوینا اکبر دی مار تیرے حوصلے تو کائنات قربان کراں، میری سین حالے منگئی نہیں اکبر نقوی صاحب ڈٹھا ہی نہیں سی، یہ میں اکبر دی ماں اکبر کو چاہ کے کھڑی آئی ابالے قدم چاہ کے حسین دے ہتھاں تے دے کیا دیا دے چاہ سوچ نہیں خالی ولی ماں دی دھی، صدقے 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 چاہ کے ٹر پئی بس ختم دے، اگر میرا برا نہ آیا نا تو میں لفظ ہی نہ چھوڑا، چاہ کے ٹر پئی علامہ تقی مجلسی لکھ دین اکبر دی ماں اکبر کو 18 سال پترا وانگ نہیں دیاں وانگ سمجھے، جڑے دیاں لے بیٹھے ہو دیاں کسی سمجھنی ہیں پردے چ برقے چ ایک وال ترٹیا ساری رات بہ کے رویا، اگر تک کوئی نہیں سمجھ نہیں ہے ذہن گھن وائیں نہ کربلا تے بعد شام جڑی ترٹا وال برداشت نہیں کریں دی سینے سوراخ دے کے شام کی میں گئی ہو سا، صدقے صدقے آخری بات حسین ہو ہے جن دے چہرے دا عاشق اللہ اون دا رسول تے اکبر ہو ہے جن دے چہرے دا عاشق حسین ہے،
ساری ساری رات اٹھ کے بچڑے دی لاندی مس چومے ہا کیرا بندے جڑا قدر کرے سی کیرا قدر دے دامن چھوڑے سی. ایک رات جو حسین مس چومی نا تے اکبر دی اکھ کھلی اے ادے بابا خیر دا نہیں تھی وے آ ونیا حسین ادے نروا میں کوئی اج آیا سر تہن سانگا تے سوار وین میں ڈو یا ترے کرنے وین دے قریب آ گیا تے قافلہ ونجن لگا شام دو انہ اکبر دا سر صندوق وچ رکھا اے ظالم آدے میں سارے سراں تے نگاہ کیتی ہے میں کوئی حسین دا سر نظر نہیں آیا جڑے بزرگ بیٹھے ہو تواریاں جھولیاں جملہ پاون لگا اے تلوار بھویندا سید سجاد دے قریب اے جملہ یا ذاکر سمجھے یا ذاکری کو ادب سکھاون علی قوم سمجھے سی ادے سجاد تیرے بابے دا سر نظر نہیں آندا اکھاں وس پئیاں سید آدے میرے کول کیا پوچھ دیو میں کوئی سجے کھبے دیکھ سکنا سونی قدر کیتی ادے امام میں سیدہ جی نو کرم بابا امامت دے محبے نال پوچھ دیو پیار میرے نال ہی ہس اکبر نال چوکھا پیار ہس کیرا ماتمی جڑا ہے کرے سی کیرا چپ کر ویسی جتھا اکبر دا سر ہویا بابے دا سر اتھائی ہو سی. اے ظالمہ دے 400 سپاہیاں کو میں نال لے میں صندوق دا ڈبا کھولے کیا مت دا منظر ہا تلے ہا جوان پتر دا سر اتے بڑھڑے پیو دا سر لاندی ماس چم کیا دا روت میری ای ٹور توں پیئے الحمدللہ بس آ گئے ہو بھائی اس معیار تے جو میں مہن چکر بس ختم. 17 ودے پیو نال 5 ودے ہیں اکبر دے 17 پیو نال تے او ماں سوکھ ٹو رہو سی جڑی برکائی سمیندی رہی سندھ دا نوا خان نے او 17 دے اندر ذریت برا ماں تے پتر دے ودے کو بن چکیتے او لکھے رب جان دے غربت دے ویلے بی بی نے کیویں اکبر ٹرایا ادے تاریخ کیویں تعداد لکھسی ہا کتنی واری گل سہن لایا. اے ماں تے پیو دی حالت جڑے ضعیف بیٹھے ہو ٹرندا ہا تے ود سڑ گندا اکبر ایک دفعہ والا جڑا 17ویں دفعہ حسین سڈے اکبر دے بابا نہیں ویلے بدی تے میں نہ ہوندا اکھاں واس پئیں فرمیندن میں تیرے کول پوچھا ہا تیرے کوئی اکبر جیا پتر ہو تور وانی مری نب ویسی گوڑے دوڑے کیا لگھن وان اس واسطے میرے چوتھے امام دا حکم ہے میرے اکبر دی شہادت ہر مجلے سکھ نہ پڑی کر کہ مومن دیا خوش رہے ونجے میری پوپی شام تیا دیے تائیں میرے اکبر کو ڈٹھا جو نا پانی چڑھ دے لے گیا تک پتہ لگیا میرے اکبر کے نہ سونا صدقے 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 حاکی میں مردائی توری مکانا میں نو کر اکبر دے گھوڑے دنا مقابے گھوڑا قدم نہیں چاہندا مٹھا زمین تے مرندے اکبر آدے میں پیدل ونجائی میں مریجنے تڑے تے چاڑ کے ونجائی میں مریجنے قدم کیوں نہیں چاہندا آدے مولا رنجا نتھی مڑے پیران دو دیکھ اکبر دے کے 4 سالان دی بینے جیری گھوڑے تے سوپ نبی بیٹھ ہلیے اکبر دا گلا مڈا پھر اکبر ننے صدقے کیرے پاسے دیکھا سارا دا جو سارا ہلیے اکبر دا گلا مڈا پھر اکبر ننے جرے بھینی دے بھی راہ بیٹھے ہو اکبر آدھے آنکھیں تلہے آدھے نلائے ہون لتھوں یا بابا مروے سی یا اممہ مروے سی جرے لفظان دے خریدار بیٹھے اکبر آدھے تک ملنا ضرور ہے این واسطے ضرور ملنے باقی جریاں شام پہیاں وینی ہیں نینا جیندہ ولنے تتائیں نہیں ولنے ہدیے ضرور مل دے تپیر رکھا بچو بہر گاڑ جرے بھیڑی دبیرا ماتم پہ کریں جو اکبر پیر رکھا بچو بہر کٹین پیرا دیا تلیاں چوم گیا دیا مدینے آلی بھیڑ دا پو سائی او جے کو پیر لاگ دے آیا ہمیں او تاڑی بھیڑ مار گئی او سی صدقے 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 صدقے
کوشش کرو نا ایک منزل بدا. سکینہ مل کے ٹر پئی جڑے بیراں والے بیٹھے گھوڑے دو دیکھ کیا دیکھن وان ستارہ قدم اکبر دے گھوڑے چائن میں دیکھ سکے رہا ماتمی ہے جندہ ہاتھ سینے تے نہیں آتا ایک نئی فواج اکبر دے کنا نہ لائی اکبر مڑ کے دیکھ کے او مائے جے کوسین ماں سدین دے فضا دی آواز پئی آندی اکبر اے نا دھی جو لہیا منت لینے ماں سمجھے نے میں لڑکنا دا تینیا ذرا پچھان دا دیکھا جیرے ماتمی بیٹھو فضا لڑکنا دا ہٹاوے اکبر دے گے سجاد سوٹیاں دی دیکھتے ٹور جان دے آجان دے میں کوئی ڈاری چمائی ونیا او میں پجالے ونیلے او میں دربارے ونیلے صدقے صدقے صدقے. اے منظر میں اکثر بین الاقوامی ایئرپورٹاں تے ڈٹھے کیڑا منظر جوانیاں مارنے ماں پیو کو نصیب ہو ہک بھی راہ مزدوری دے سلسلے چ غیر ملک پیا ویندا ہوئے اوندے پانچ بھی راہ ہوئے سارے او کو چھوڑا نانن جدا ونجن دی واری تھی وے ہک دفعہ نہیں بار بار چمنن ان سمجھ نہ آئی ہوئی تڑا پتر دا دل نہیں اکبر سجاد دو دوڑے سجاد اکبر دو دوڑے رستے دوئے پھرا کھڑے نہیں گالج میں پا کے مٹی تے جھان پائیں فضا کل مار کیا دیا جلدی آ او بچڑے مار گانی اکبر ہی مار گیا ہے سجاد ہی مار صدقے صدقے صدقے. ہن دساں دوئے بھرا کیویں ملن گل چ بہی حسین لا دے انج نہ کر سجاد مڈا اکبر مروے سی میں کیویں پڑھا تے تو کیویں برداشت کرے سی ساری شہادت میں نہیں پڑھدا آخری وائن بھرا دے حوالے منبر پیا کرے نا اے مئیے سے حسین نے بابا میں جتنی جنگ سناواں آخر لتھا تے ہے اے مئیے سے حسین نے اے توبہ دا دروازہ دعائیں تھیں قبول تھی نہیں میں فقیر سیا جان جھولی چائی کھنا یارے بڑھڑے وینڈ پہ کریں دیو یا ماما بھینہ دے وینڈ پہ آندن میری بڑھڑیاں ماما انشاءاللہ تو سہی جوان بچنا دا درد نہ دیکھ میں تو دے واسطے دعا منگیے تو سمے دے نال چار وعدے چکرو جرے جوان بیٹھن پہلا وعدہ کوئی رونڈا پیا ہوئے رونا کر جے رو نہ سنگے شکل بڑائی کر جے شکل ہی نہ بنا سنگے ہاتھ بدی کھڑا روانا لے بندے دے سامنے ہسا نہ کر چوتھا وعدہ جوان میرے نال کرن میلے سج بیٹھے وعدہ کر آج تو بعد کہیں بڑھڑے نال مزاق نہ کر میرے سار تے قرآن ڈاک جدا غریب بچڑے کو گولن گیا ہے سیدہ دے میرا بچڑا کیت لتھا ہے کوئی ناچنا چاہدہ انتے لتھا ہے حسین ہی نہیں بھاج پویا کوئی آجے انتے لتھا ہے حسین ہی نہیں بھاج پویا رو دائی ودا ہے رو رو کیا دے کائیں ڈٹھا ہوئے میرے اکبر کو میں سجد اکسا تو لہنا ان نہ لہنا سامنے محترم زینت المحل.